السلام علیکم، کیا حال ہے بابا جی؟ ٹھیک ٹھاک۔ صحت کیسی ہے؟ فائنل ویو تساں تکن لگے ہوئے ہو جناب، کنکریٹ پمپ نے جڑے پائپ بننا انہاں کی ہن لانا سٹارٹ کر چھوڑیا ہوا ہے اور کنکریٹ پروسیس جڑا اسلام گڑھ آلی سائیڈ پر مکمل ہوئی چکیا ہوا ہے اور سامنے تکو تساں فائنل ویو۔ اور اس ویلے ٹائم ہے جناب صبح 7:30 بجے نا۔ ہن میں جناب اگین جائی رہیا واں اسلام گڑھ اور تساں کی دساں کہ کنکریٹ پروسیس جڑا وا کتھے تک پہنچیا ہوا ہے اور تساں کی جناب کمپلیٹ جڑا نا او اپڈیٹ کرساں۔ 11 وجی کے تے 12 منٹ ہوئے نے۔ تے اجے تک جڑا وا صبح نا کنٹینیو جڑا وا او کنکریٹ پروسیس چلن لگے آ۔ گڈی چ پوایا ہوا تیل تے ہن جناب کنٹینیو کرنے آں اپنا سفر۔ جی جناب، پہنچی آیا وا جیڑی کس۔ کاکڑ ٹاؤن شروع ہوئی گیا وا۔ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سلسلے چ او مدرسہ وے پلجورا ٹاؤن موڑے چ۔ اس طرح نظارہ۔ اور اس ٹائم ہی جناب کنکریٹ پلانٹ جڑا وا او چلن لگیا اور اس لے ٹائم تکو ہاں۔ ماڑی کوشش ہونی ہے کہ جیڑی بھی نیو اپڈیٹ ہوئے، او سب تو پہلے تساں تک پہنچائی جائے۔ اور اس لے ٹائم جڑا نا، او اگر تساں کی دساں نا، تے راتا نے تکو ہاں کیا ٹائم ہویا ہوا ہے۔ 2 بجی کے تے 36 منٹ ہوئی گئے نے اور اجے بھی کم جڑا او کنٹینیو ہے، کنکریٹ پروسیس جڑا مکمل اجے نہیں ہویا۔ بس اتھوں ہن ورکنگ سائٹ جڑا نا، تھوڑا ہی دور رہی گئی ہے۔ اے سامنے اساں کی جڑی بڑی لائٹ نظر آئی رہی ہے نا، اس جگہ پر اساں پہنچنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تکی سکنے تساں رات نا ٹائم ہے اور اسلام گڑھ سائیڈ پر تساں کی اج نے ولاگ وچ میں دسیا سی کہ کنکریٹ پروسیس جڑا اتھا شروع ہوئی گیا ہوا ہے۔ اور ہن میں جناب اگین جائی رہیا واں اسلام گڑھ اور تساں کی دساں کہ کنکریٹ پروسیس جڑا ہوا کتھا تک پہنچیا ہوا ہے اور تساں کی جناب کمپلیٹ جڑا نا او اپڈیٹ کرساں۔ تے میں ہن جائی رہیا میرپور تو، میں سے پہنچیا میں پٹرول سٹیشن پر، پٹرول پوایا ہوا ہے اور راتا نے اس ٹائم تکی لو کہ کیا ہویا ہوا ہے۔ 11 وجی کے تے 12 منٹ ہوئے نے۔ تے اجے تک جڑا وا صبح نا کنٹینیو جڑا وا او کنکریٹ پروسیس چلن لگے آ وا۔ تے باقی ہن چلنے آں، اپنے سفر نا آغاز کرنے آں۔ اگر ماڑے چینل پر نویں ہو، ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے میں ہن آیا سا پمپے پر، گڈی چ پوایا ہوا تیل۔ تے ہن جناب کنٹینیو کرنے آں اپنا سفر۔ تے رستے نے انشاءاللہ تساں کی ویو جڑے نا او وی تکاساں۔ اور پھر جناب اسلام گڑھ پہنچی کے تے تساں نال پھر باقی مزید گپ شپ ہوسی اور تساں کی جناب اپڈیٹ دیساں کہ جڑا کنکریٹ نا سسٹم ہے نا، او کتھے تک پہنچیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی سخر لنا هذا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون۔ جی جناب، پہنچی آیا وا جیڑی کس، تکن لگے ہو نا، جگہ تے پچھانی کندی ہوسی تساں۔ کچھ لائٹاں اتھا بالیاں نے تے جڑیاں نا کچھ اجے وی بند ہن۔ اس نے پر میں ولاگ وی بنایا سی اسپیشل کہ پلیز انہاں ساریاں لائٹاں کی جڑا نا او آن کرو، کیونکہ اس جگہ چ کافی زیادہ اندھیرا ہونا وے۔ اے جناب کاکڑ ٹاؤن شروع ہوئی گیا وے۔ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سلسلے چ۔ اساں خوبصورت جی لائٹنگ تکی ہے جناب کاکڑا ٹاؤن وچ، اور ہر سال جڑا وے ماشاءاللہ بہت خوبصورتی نال سجانے نے اس روڈ کی، اور جڑی مین مرکزی مسجد ہے اتھا نی کاکڑا ٹاؤن نی، اس کی بھی۔ ماشاءاللہ جی، اے اس وقت تکن لگے ہوئے او مدرسہ وے پلچورا ٹاؤن موڑے چ۔ اگے جناب آئی گیا ہن پلچورا نی جڑی مین مرکزی مسجد ہے نا، جامع مسجد، تکو اس طرح نظارہ۔ اے جناب پہنچی آیا ہن کراس اچ، اسلام گڑھ کراس۔ جی جناب، الحمدللہ خیر خیریت نال پہنچی آیا وا اسلام گڑھ، اور اس تو اگے ہن اسلام گڑھ بازار شروع ہوئی جانا وے۔ اتھوں اساں ہن ٹرن ہوساں جناب پل آلے پاسے۔ اے سامنے بازار ہے جس سائیڈ گڈی جائی رہی ہے، اور ادھروں جناب ہن اے مڑی گئے آں پل آلی سائیڈ۔ اج دیہاڑی نا جڑا نا دوا چکر ہے ماڑا، لیکن پیرے پر نا اج دو سفر کیتے، دو اسلام گڑھ۔ جی جناب، پہنچی آیا ہن کنکریٹ پلانٹ کول، کیونکہ دیہاڑی نے ولاگ وچ میں تساں کی کنکریٹ پلانٹ جڑا نا کون سی دسیا، کیونکہ میرپور سائیڈ پر تساں کی میں کافی ڈیٹیل نال دسیا ہوا سارا پروسیس، لیکن میں کہیا ہن اس لے نائٹ وچ نا تساں کی تھوڑا جا اتھوں ویو کرائی جانے آں، کیونکہ اس تو اگے اساں جاساں پل آلے پاسے، اور اے ادھر تکن لگے ہوساں۔ اے کنکریٹ پلانٹ جناب اوپن ہے اس لے، او تکو ایک گڈی آ کھلتی ہوئی ہے۔ میں تساں کی باہر جلی کے دسنا ویو۔ جی جناب، ایسا ویو تکن لگے ہو کنکریٹ پلانٹ ہے، اور اس ٹائم ہی جناب کنکریٹ پلانٹ جڑا وا او چلن لگے آ، اور اس لے ٹائم تکو ہاں 12 بجنے کی 3 منٹ رہی گئے۔ نیکسٹ ڈے جڑا نا او شروع ہونے آلا وے، اور گڈی جڑی ہے او اگے کھلتی ہوئی ہے، دو گڈیاں ادھر کھلتیاں ہن، تکو لائٹاں آن ہن۔ اور اے جڑی گڈی تکنے پے ہو تساں، اے لی، اے گڈی جڑی ہے نا فل ہونی پئی ہے، او تکو اوپر ٹاپ اپر ہی بندے کھلتے ہوئے نے، اور اس سائیڈ اپر بھی سارا عملہ کھلتے ہوئے۔ اور اس گڈی نے اندر جڑا نا اس لے کنکریٹ تیار ہوئی کے پئی رہی ہے، اور اے جاسی ہن جناب اسلام گڑھ سائیڈ نی ٹاپ اپر۔ اے سارا ویو تکیا ہوا جناب تساں اسلام گڑھ سائیڈ نے کنکریٹ پلانٹ اپر۔ اچھا، ہن جلنے آں تساں کی لئی کے اسلام گڑھ سائیڈ ٹاپ اپر۔ السلام علیکم، کیا حال ہے بابا جی؟ ٹھیک ٹھاک ہے۔ صحت کیسی ہے؟ اور تکے تو اتنی سختی ہے کہ ڈوگی بھی جناب نال ہی کھلتے ہوئے۔ اے جناب، ہن اندر اساں آئی گئے ہاں۔ ماشاءاللہ، کیا خوبصورت نظارہ ہے جناب۔ تھوڑے جے اگے جلنے ہاں تے تساں کی میں ویو کرانا وا اتھوں۔ دیہاڑی میں تساں کی میرپور نا ویو کرایا سی نا، اور اس لے تساں تکو ہاں میرپور نا نظارہ اتھوں۔ ماشاءاللہ، کتنا خوبصورت ویو ہوئے کرسی جس لے اے پل مکمل ہوئی گیا تے اس نے اپروں جلے گزرے کرساں۔ سبحان اللہ۔ اے تکو ہاں جناب، میرپور نا خوبصورت جا نظارہ اسلام گڑھ نی سائیڈ اپروں۔ لاسٹ ولاگ وچ میں تساں کی دیہاڑی نا ویو تکایا سی، اور اس لے تکو جناب راتیں تقریباً 12:30 بجے نا ٹائم ہے۔ اور جیڑی تساں ہن جگہ تکن لگے ہو نا، اے چکسواری سائیڈ ہے۔ اور بالکل ہے، ہن میں پلے نے بالکل برابر جیڑا نا اسلام گڑھ سائیڈ، اور ادھر جناب کراس، اسلام گڑھ کراس۔ اور پھر ادھر ٹرن ہوواں تے کاکڑا ٹاؤن۔ اور اس سامنے جڑیاں میں تساں کی دسیاں سن نا لائٹاں نی، جڑی میں ولاگ بنایا میں سے، جڑی کس بن رہی روڈ ہے پروں، اس سامنے تساں کی او لائٹاں نظر آئی رہیاں، تکو بلنک ہونیاں۔ ٹھنڈی یخ ہوا چلن لگی ہے۔ اور بس اتھوں ہن ورکنگ سائٹ جڑا نا، تھوڑا ہی دور رہی گئی ہے۔ اے سامنے تساں کی جڑی بڑی لائٹ نظر آئی رہی ہے نا، اس جگہ پر اساں پہنچنا۔ کافی زیادہ سفر طے کری لیا پلے نے اوپر، بس ہن اگے 2-4 منٹ ہور لگسن۔ فائنلی پہنچی آئے ہاں جناب ورکنگ سائٹ پر، اور گڈی جڑا نا اتھی کھلانے آں، کیونکہ اگے جڑا نا ہن جگہ کلوز ہے، کنٹینر وغیرہ پے ہوئے نے۔ اتھی میں گڈی کھلانا تے پھر جلنے آں اینڈ پر۔ ہوا بہت تیز ہے۔ اور تکو میں میرپور کتنے بجے نکلیا ساں اور اتھا تک ہن میں کتنے بجے پہنچیا ہاں۔ اتنا ٹائم جڑا نا اساں نی بچت ہوسی۔ سو اتھوں اندازہ کر سکنے ہو کتنے بجے میں فیول پوایا سی۔ اجے میں گھروں 10 منٹ لگی جانے پمپے تک رچھنے کی، تے اتھوں میں فیول پوایا سی تے مڑی کے جناب اتھے پہنچنے تک حساب لائی لو گھنٹہ لگی گیا۔ اے جناب کنکریٹ مکسچر کھلتے ہے اور پمپ نے اندر کنکریٹ پینی پئی ہے۔ کم جناب جاری ہے۔ ایک گڈی جڑی ہے تساں اتھا بھی تکی ہے، جڑی کنکریٹ بھرنے پے۔ دو ویسے نال ہور بھی کھلتیاں، چار گڈیاں ٹوٹل کم کرنیاں پیاں، تکنے پیا نا۔ کنکریٹ پمپ اور ادھر جناب مکسچر۔ لو جناب، اے ویو دکھانے واسطے میں اس لے ادھی راتی آیا واں میرپوروں۔ اے تکو ہن۔ کیسا لگی رہیا ویو تساں کی؟ اچھا، سامنے نا ویو تکو نا۔ بس بس، بہت ہے، نہ چک زیادہ۔ ادھروں چک۔ بس ٹھیک ہے۔ پتہ ہے میرپور والی سائیڈ پر نا پھٹے لگے ہونے سن، انہاں نے اپروں گزری کے تے پھر جائی نا ہونا سی بیس والی سائیڈ پر۔ اوہ پھٹے جڑے نا اج پھر لگے ہوئے نے اتھے۔ چھوٹا۔ اے تساں پہلے وی سارا ویو تکیا سی، اور ہن تساں تکو فائنل لک۔ اتنا حصہ بنتے سی نا، تے پھر اس تو اگے جڑا نا پھر میں سوچا تو تھوڑی ریسٹ کری لواں۔ ہن ایسے حصے تو اگلا جڑا نا، اے سارا ہن کنکریٹ کرن لگے نے، اور ایسے تک پہنچے نا، اجے وی جڑا نا، اتھا تک جڑا نا، اے فائنل کرسن۔ کنکریٹ پمپ نا جڑا پائپ ہے نا، اسی لائی چھوڑیا ہوا ہے، اور اس نے نال ہن بینڈ لان لگے نا، بینڈ لائی کے تے پھر جناب نا اسی سیٹ کرسن۔ ایسا بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو، بڑا یونیک جا ویو جناب۔ اس لے رٹھوعہ ہریام برج، اسلام گڑھ سائیڈ۔ اور اس لے تقریباً رات نا 1 بجنے لاوے اور کنکریٹ جیڑی ہے وہ کنٹینیو ہے اسلام گڑھ سائیڈ۔ جس طرح کہ میں تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی، کنکریٹ جیڑا نا سٹارٹ ہوئی سی، تو میں سوچیا کہ تساں کی پتہ نا میں اینڈنگ پوائنٹ بھی جیڑا نا مست دسنا ہونا۔ میرپور سائیڈ نا تساں کی یاد ہے، جیڑا بیس والی سائیڈ پر صبح 3 بجے، 4 بجے بھی جناب کنکریٹ ختم ہونی ہونی سی۔ اور اج یہ صورتحال جیڑی ہے نا، وہ اسلام گڑھ سائیڈ پر بھی ہے۔ فی الحال جڑی بیس ہے نا، اس کی اجے کنکریٹ کیتا ہوا ہے۔ اس تو بعد جڑا پھر اس نیاں سائیڈاں بھی کرسن، پھر جڑیاں اے سائیڈاں جڑیاں انہاں نی شٹرنگ ہوسی، تے پھر انہاں نی جڑا نا کنکریٹ جڑی ہے او اجے بعد وچ ہوسی۔ فی الحال اس نا ایک بیس ہے جڑا سٹرکچر او بنایا ہے۔ پانی نا لیول تساں کی پتہ نا 1227 جڑا ہے وہ اس لے کراس کری گیا ہے۔ اور صبح جڑا ہے 6 بجے لیول چیک کرسن، اس نے ہن پتہ نہیں کتنا لیول ہونا، 1227 تو اوپر ہی ہوسی، ظاہری گل ہے۔ کیونکہ پانی جڑا بہت تیزی نال آئی رہیا ہے اور سیلابی ریلے جڑے نے وہ بھی شامل ہوئی رہے نے منگلا ڈیم نے اندر۔ سامنے تساں کی لائٹاں جڑیاں نظر آئی رہیاں نا، یہ جناب اپنے میرپور نیاں۔ اور اس لے اساں نائٹ ولاگ ماڑا تکن لگے ہو، اور اسپیشل ولاگ جناب اسلام گڑھ سائیڈ اپروں میں بنائی رہیا۔ لاسٹ ولاگ تساں تکیا سی اسلام گڑھ سائیڈ نا، اور کنکریٹ پروسیس تساں دسیا سی کہ اس نے سٹارٹ ہویا ہوا ہے، اس پورا جڑا بڑا بیم بنی رہیا ہوا ہے اس نے اندر، اور اس نی جڑی بیس ہے، اس کی اج پکا کیتا نے، اور اجے بھی جڑا ہے نا اس نا کم اجے کنٹینیو ہے، اور اس لے رات نا 1 بجے نا ٹائم ہے، اور اجے تک سٹل جڑا نا کنکریٹ ہون لگی ہے۔ اور اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ پلانٹ پر جڑا گڈیاں نا، او اچھن لگیاں نا، اس لیے میں تساں کی کنکریٹ پلانٹ نا بھی سارا ویو کرایا ہوا ہے۔ میرپور نا بہت بڑا پروجیکٹ، گیم چینجر منصوبہ ہے، جس طرح کہ تساں کی پتہ ہے، اور کتنے سالاں تو یہ تاخیر نا شکار سی، اور بالآخر جناب انوار الحق صاحب بہت بڑا انیشیٹو لیا، اور اس نے جڑے بھی بندے اس نے وچ شامل سن، جنہاں نی جدوجہد نی وجہ تو جناب اج یہ پروجیکٹ اس لیول پر پہنچیا ہوا ہے، انہاں ساریاں نا شکر گزار ہاں اساں، اور سارا میرپور انہاں نا شکر گزار ہے۔ ہوا جڑی ہے بہت تیز اس ٹائم چلی رہی ہے، اور ٹھنڈی ہوا، پتہ چلنا کہ بارش جڑی ہے نا بس سٹارٹ ہونے آلی ہے، لیکن اللہ نہ کرے اجے بارش ہوئے، کیونکہ اجے کنکریٹ جڑی ہے نا وہ بالکل فریش پئی ہے اس جگہ پر۔ 2-3 گھنٹے تو بعد جڑا نا پھر اس نے اندر اتنا تیز ہونا نا، اس نا جڑا مسالہ ہونا کہ وہ گھنٹہ بھی اگر اسی ریسٹ ملی جائے نا تے بالکل پکی جانا۔ اے اج نا سپیشل ولاگ تساں تکی رہے ہو رٹھوعہ ہریام برج نی سیریز نا، اور عرصے بعد جیڑا میں نائٹ ولاگ بنائی رہیا ہاں۔ اس تو پہلے میرپور سائیڈ پر اور اسلام گڑھ سائیڈ پر جیڑا بیس نا کم ہونا سی، اس نے کافی دفعہ جیڑا تساں کی نائٹ ولاگ دسیا ہوا ہے، اور اج کافی ٹائم بعد تساں کی میں نائٹ ولاگ دسی رہیا ہاں۔ صبر، صبر، استاد، ایک منٹ، ایک منٹ۔ رسا ہو جائے۔ اے تساں تکن لگے ہو کہ جیڑا کنکریٹ پمپ نا جیڑا پائپ ہے نا، اس نے اگے بینڈ لایا ہوا ہے۔ ایک پائپ جیڑا ہے وہ شارٹ کیتا ہوا ہے اور ہن اس نے اگے بینڈ لائی کے تے اس کی کنکریٹ کرن لگے ہیں۔ ہن کنکریٹ جیڑی ہے سٹارٹ ہوئی گئی ہے۔ اجے جیڑیاں اس دیاں اے سائیڈاں نا، اے سائیڈاں وی بھرسن، اے وی تے اے وی، اے دوئے سائیڈاں بھرسن۔ اور ادھروں جیڑا نا بالکل انہاں نے بھری گیا۔ ماڑی کوشش ہونی ہے کہ جیڑی وی نیو اپڈیٹ ہوئے، او سب تو پہلے تساں تک پہنچائی جائے۔ اور اس لے ٹائم جیڑا نا، او اگر تساں کی دساں نا، تے راتاں نے تکو ہاں کیا ٹائم ہویا ہوا ہے، 2 بجی کے تے 36 منٹ ہوئی گئے ہن اور اجے وی کم جیڑا او کنٹینیو ہے، کنکریٹ پروسیس جیڑا مکمل اجے نہیں ہویا۔ جی جناب، انتظار نیاں گھڑیاں ختم ہوئیاں اور کنکریٹ جیڑی ہے او فائنل ہوئی چکی ہے اور اس ویلے ٹائم تساں جلا تکسو نا اہلا ویو تساں کی پتہ لگسی، بالکل جناب صبح نے 7:30 ہوئی بجی گئے اور ہن جناب اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ جیڑی ہے او مکمل ہوئی ہے۔ 24 آور تو زیادہ جناب اتھا کنٹینیو ساریاں کم کیتا ہوا ہے اور اے تساں کی فائنل لک دسی ہے۔ اے تکو جناب کہ فرسٹ جیڑا سٹیپ سی کنکریٹ نا، او اسلام گڑھ سائیڈ پر فائنل ہوئی گیا۔ انشاءاللہ نیکسٹ سٹیپ جیڑا اس نے سٹارٹ ہوسی تو او وی انشاءاللہ تساں کی دساں۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ جس طرح کہ تساں کی دسیا سی کہ کل جیڑا وے مارننگ 5 بجے کنکریٹ سٹارٹ ہوئی سی اور اج صبح 7:30 بجے کنکریٹ جیڑا نا او ختم ہوئی ہے۔ تساں اندازہ کر سکنے ہو کہ کتنا ٹائم لگا اور لگاتار کنکریٹ ہوئی ہے۔ اور میں سلام پیش کرنا انہاں ساریاں بندیاں کی، انہاں کی لیبر کی، او انجینئرز کی، اس تو بعد جناب جیڑے نیس پاک نے جیڑے بندے سن اتھے، انہاں ساریاں کی کہ جناب کنٹینیو 24 آور تو زیادہ انہاں کم کیتا ہوا ہے۔ تے امید کرنا کہ جناب تساں کی اج نا ولاگ جیڑا پسند آسی۔ لاسٹ ولاگ تساں بہت زیادہ پسند کیتا، بڑے اچھے اچھے کمنٹ آئے، تساں ساریاں نا اگین شکریہ ادا کرنا وا۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت۔ ہن واپسی نا سفر جیڑا دوبارہ شروع کرنے آں۔ تے میں سوچیا کہ کیاں نہ تساں کی فائنل لک جیڑی ہے نا، او اس نی دسی کا جاساں، جب تک اس نی کنکریٹ جیڑی ہے مکمل نہیں ہونی۔ تے ہن جلنے آں، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔